پڄ ڳیوں وے؟ بابا، بس ڈاکٹر کنے پڄ ڳیوں، پڄ ڳیوں، اے اڳوں ڈاکٹر دا گھر ہے۔ حوصلے نال، حوصلے نال، ہمت کر، ہمت کر، ہمت کر، کجھ نہیں تھیندا۔ لے، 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 آ ڳیا واپس۔ اے ڈاکٹر دے گھر۔ اے گھر ہے۔ اللہ کرے ڈاکٹر گھر ٻیٹھا ہووے۔ او چاچا۔ جی سئیں۔ او اپݨا ڈاکٹر فٹافٹ کتھاں ہے؟ او سئیں 2 نمبر کمرے چ۔ 2 نمبر چ؟ جی، جی۔ بابا جی۔ گھن ونڄو، گھن ونڄو۔ ہاں، ہاں۔ ڈاکٹر ہی 2 نمبر ہے، کمرہ ہی 2 نمبر ہے۔ درد تھیندا ودے۔ بابا، بابا، اے کیا ہے؟ 2 نمبر ہے، آ تاں کیوں؟ کھڑی دے دے۔ کھڑکا۔ ڈاکٹر صاحب۔ اے کیا ہے ڈاکٹر صاحب؟ اے کیا ہے؟ اے علاج کرواوݨ آیا ہئی۔ ہاں۔ اینکوں بھگتا چھوڑیم۔ تساں حکم کرو۔ بندہ مار ݙتی۔ ہاں، اللہ نے مار ݙتی، میں تھوڑی، میں تو کوشش کیتا۔ میں نہیں کرویندی علاج، میں نہیں کرویندی، جو اللہ پجو لو۔ نہیں، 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 میݙے آستانے تے جیڑھا آندے واپسی نہیں چھوڑیندا۔ تیݙا علاج ہو رہی سی، آؤ۔ او بھائی، خیال کریں، متاں میری ذال۔ اینکوں آ تے 1122 والے چا ویسن، تساں آؤ۔ ڈاکٹر، خدا دا واسطہ ہے۔ اوئے نامراد، میری ڳالھ تے سݨ۔ میں تے صرف مذاق کیتا ہم اپݨے بھیݨ نال، میں تاں آکھیا شاپنگ کراوݨ گھن ڄل۔ نہ، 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 اتھاں ہݨ تاں سئیں آ ڳئے۔ سئیں بیمار کائنی، میں ٹھیک ہاں، گھن نہ، سئیں نہ، اے یار تاں اے خود بے ہوش تھی پئی ہئی، ایکوں تاں میں پاݨی دے چھٹے مار مار کے ہوش ݙیوایا۔ نہ، نہ، اے ہݨ علاج کروا، ڄل، آ تاں کیوں ڈاکٹر ڄل، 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 ہݨ تیکوں رنبیساں۔ ڄل، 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 ٻہہ ونڄ، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ ٻہہ ونڄ۔ صحیح طرح تے چیک کریں یار، اے ولا نہ بیمار تھیوے۔ میں آہدا پیاں، میں ہمیشہ کیتے تیرا جان چھڑویساں۔ تیکوں پتہ کائنی میرا ناں کیا ہے؟ کیا ہے؟ میرا ناں ہے ڈاکٹر فٹافٹ۔ فٹافٹ؟ ہاں، ایویں منٹاں اچ ݙٹھے ہی نا آیا، نہیں بچیا، پھڑکا سٹیا مس۔ ٹینشن نہیں کرݨا ہے۔ میں پہلے میں کوئی او جران ٻیا کہیں کائنی ݙیوݨی۔ ایکوں نہیں پھڑکاوݨا، ایکوں صحیح کر ݙے۔ میں ہݨ چیک کریندا پیا، ہݨ چیک کریندا۔ اے مال کتھوں دٻائی، تیری دھی ہے؟ او میری دھی نہیں، ہاں۔ اے میری رن ہے۔ 50,000 روپے دی گھن آیا پشاور وچوں۔ اے پیو تیرا پئے؟ ہاں؟ کیا بکواس کریندا ٻیٹھے؟ کجھ کہنا۔ سدھی تھی۔ اتھاں کر۔ منہ کھول، آ کر۔ ہاں بھائی، سیریس معاملہ۔ اوئے بھائی، کیا ہے؟ اوئے، اے کیا ہے؟ اے تیکوں پتہ کائنی؟ اے تھرمامیٹر ہے۔ اے تھرمامیٹر ہے؟ جی ہاں۔ جیڑھے چھوٹے چھوٹے ڈاکٹر ہوندے نا، ہاں۔ انہاں دا چھوٹے چھوٹے تھرمامیٹر ہوندے نے۔ اے بلوچکا تھرمامیٹر ہے۔ ہݨ ݙیکھ تیری رن کوں ݙیندا کیویں خبر گھندی ہے۔ اے، ہاں۔ کچھ اچ، کچھ اچ رکھیں۔ اے میں کچھ اچ کائنا ݙیساں۔ ہاں۔ میں اوکوں منہ اچ ݙیساں۔ اے ایݙا وݙا منہ اچ کیویں ویسے؟ حوصلے نال ویسی۔ چل یار، کوئی ڳالھ کائنی۔ رن سوہݨی ہے، ہیں سانگے اینکوں میں کچھ اچ دب ݙیناں۔ سݨاؤ، وجود ٹھنڈا تھی ڳئے؟ کوئی فرق پئے؟ ݙسا۔ توں ڈاکٹر ہیں، توں ݙیکھ نا، تھرمامیٹر کس واسطے لاتی؟ او کیا تھی ڳئے؟ کجھ کائنا، کجھ کائنا۔ او میرا انداز ہی ہے تھرمامیٹر ݙیکھݨ دا۔ اوئے، میکوں تاں ہاں کڈھ کے دینا۔ نہیں، نہیں، کجھ کائنا، کجھ۔ چلو، صبر کر، چیک کرݨ ݙے میکوں۔ کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے؟ کجھ کائنی۔ ایویں ہاں ماندے کیتی کھڑی ڈاکٹر آ، کوئی خیر دی خبر ہی ݙے۔ چپ کر ہک منٹ۔ ہاں۔ بھلا ساہ آ ڳئے نا۔ دل نہیں آہدا میں تھرمامیٹر کڈھاں۔ پچھوں ݙے۔ ہاں؟ میں کہیا پچھوں ݙیواں سا۔ چیک اپ کر۔ بی بی پچھوں ݙیواں ہی۔ لے نامرادا، جیڑھا کوئی ݙیوݨے جلدی کر۔ ہاں۔ اے آ ڳئی ہے۔ ساہ آ ڳئے نا۔ ہائے، ہائے، ہائے۔ او میں رل ڳئی ہاں، اوئے۔ او کیا تھئی؟ اوئے، اے چاڑھا، اوئے کتے دا پترا۔ ہاں۔ ظلم کر ݙتی ہے۔ میں کیا کیتے؟ رن ڳبھݨ ہے۔ ہیلو۔